ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار؟ ياخشى تۇردۇڭلارمۇ؟ ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مېنىڭ ئاۋازىم كېلىۋاتىدىغۇ دەيمەن، ئىنشاللا. ئەگەر ئاۋاز كەلمىسە، ئاۋاز يوق دېسەڭلار بولدى، قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن بۈگۈن يەنە بىر كۈن تەرتىپلەرنىڭ ئارىسىدىن تېزلا بىر نېمە قىلىپ چىقىپ قالدىم. قېرىنداشلار، بۈگۈنكى يۈز كۆرۈشۈشتە دەي، بۈگۈنكى نەق مەيداندا بىر نۇقتا توغرىسىدا سۆزلىمەكچىمەن. شۇ نۇقتىنى ئەمسە باشلاۋېرىمىز. باشقا قېرىنداشلار كىرگەن بولسا، ئاۋاز بار ياكى يوق دەۋەتسىلە بولدى. ئۇنداق بولسا باشلىدىم، قېرىنداشلار. ئالدى بىلەن ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. سىلەرگە ئوتلۇق سالام بولسۇن، قېرىنداشلار. بۈگۈن ئەمدى بىراز چوڭراق، ئەسلى ئەڭ مۇھىم، ئەسلى ھەممىدىن بۇرۇن كېلىدىغان بىر تېما توغرىسىدا سۆزلىشىمىز. يەنى بۈگۈن شۇ نۇقتىنى ئاچىمىز. ئەمدى بۈگۈنكى نۇقتىدا، قېرىنداشلار، يەنى ئەسلىدە ھەرقانداق بىر سىياسىي كۈرەش باشلانغان ۋاقتىدا بىرىنچى بولۇپ سۆزلىشىلىدىغان نۇقتا، بىزدە بۇ نۇقتا ھازىرغىچە سۆزلىشىلمەي كەلدى. ئەمما ئۆتكەن بىر 3-4 ھەپتىنىڭ ياغى دىققەت قىلساڭلار، مەن بىر قاتار نەرسىلەرنى چىقىرىپ، مۇشۇ تۈركىيەدىكى سايلام جەريانىدا دىققەتنى مۇشۇ نۇقتىغا ئەكېلىش ئۈچۈن ئارقا-ئارقىسىدىن بىر قانچە نۇقتىلارنى فېيسبۇكقا چىقارغان بولدۇم. لېكىن تەخمىن قىلغىنىمدەك بەك جىق دىققەت تارتمىدى. چۈنكى بىزنىڭ كۈرەشتە ئەسلى دىققەت قىلىنىدىغان نۇقتىلارغا بىراز سەل قارىلىدىغان ياكى قايسى نۇقتىنىڭ مۇھىملىقىنى ئاڭقىرىپ بولالمايدىغان بىر ھادىسە بار. ئەمدى ئالدىدىكى 4 ھەپتىگە قاراشتىن بۇرۇن مېنىڭ كانادادىكى مەلۇم بىر ئەپەندىمگە بىر يەتكۈزىدىغان بىر جۈملەم بار. شۇنىڭغا رۇخسەت قىلساڭلار. كانادادىكى، ئەسلىدە نورمالدا قېرىندىشىمىز ياكى شەرقىي تۈركىستاننىڭ بۈگۈن بىراز تەييارلىقسىز جىددىيەت ئىچىدە كىرىپ قالدىم. شۇڭا توغرا چۈشىنىڭلار. غۇلجا شەھىرى ھالقانچىلىكلا يەر. ھەممىمىز بىر-بىرىمىزنى تونۇيمىز، ھەممىمىز بىر-بىرىمىز بىلەن تونۇشىمىز. چۈنكى ئېكراندا مەن باشقا ئۇنداق بولغانىكەن، كۆرەلمىدىم، قېرىنداشلار. كانادادىن چېگرانى ئاتلاپ، ئامېرىكا تەرەپكە ئۆتسەڭلار، ئاۋاز ياخشىكەن. تامام، مېنىڭ ئۆيۈمدە قالغان ئىشلار چىقىدۇ. باشلاپ كەتتۇق گېپىمىزنى. بولغىنىدەكچۇ. شۇنىڭ ئۈچۈن بۇدا بېرىپ قالغان ۋاقتىڭلاردا بەلكىدە ساھىبخان مەن بولۇپ قېلىشىم مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ناھايىتىمۇ تۆۋەنچىلىك بىلەن شۇنى سەمىڭلارغا سالىمەنكى، ھېلىقى ئىندىجېنسلار توپىدا بەك ئاكتىپ بولۇپ كەتمىسەك، بەك ھاياجانلىنىپ كەتمىسەك، مەن توغرۇلۇق. بولمىسا، بەك ھاياجانلىنىپ بولۇپ، 2-3 ھەپتىدىن كېيىن، ئاناندىن كېيىن مېنىڭ ئۆيۈمگە كېلىپ قالىدىغان ۋە ساھىبخان مەن بولۇپ قالىدىغان ئىشلار چىقىپ قالىدۇچۇ. شۇڭا مۇشۇنى يەتكۈزۈۋېتەي دېدىم ئالدىدا. ئەمدى ئۆتكەن 3-4 ھەپتىدىن بېرى مەن بىرىنچىسى ئىككىنچى جۇمھۇرىيەتتىكى نېمىنىڭ، رەھبەرلىرىنىڭ، ئېلىخان تۆرە، سابىت داموللام ۋە ئەخمەتجان قاسىمى توغرۇلۇق تېمىلارنى چىقاردىم. بەزى قېرىنداشلاردىن بولۇپمۇ ماۋۇ ئۆزىنىڭ نېمە دەيدىغىنىنى بىلىپ دەۋاتقان دېگەندەك، ئۆزىنىڭ نېمە دەۋاتقىنىنى بىلىدىغان چوڭلىرىمىزدىن بۇ تېمىلارنى ھازىر ئاچقاننىڭ نېمە پايدىسى دېگەندەك ئىنكاسلارنى تاپشۇرۇپ ئالدىم. ئاندىن كېيىن ماۋۇ تۈركىيە سايلىمىنىڭ ئالدىدا ئۈچىنچى پارتىيەگە تاشلاپ تۇرۇپ، ئۈچىنچى پارتىيە ئارقىلىق ئۆزىنىڭ تەلىپىنى قويۇپ، ئىككىنچى تۇردا ئىككى تەرەپ بىلەن، ئۈچىنچى ئادەم سايلامدا يېڭىشىنى توسۇپ قويغان ئۈچىنچى تەرەپ ئىككى تەرەپ بىلەن سودىلاشقان ۋاقتىدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكېلىش توغرىسىدىمۇ بىر يازمىلارنى يازدىم. قىسقا نەرسىلەرنى دەي. ئەمدى ئاباي دېگىنىمدەك بەزى چوڭلىرىمىز بۇلارنىڭ ھازىر نېمە پايدىسى ياكى بولمىسا بەزىلەر تۈركىيەنىڭ سايلىمى بىلەن بىزنىڭ نېمە ئىشىمىز بار دېگەندەك ئىنكاسلار كەلدى ماڭا. ئەمەلىيەتتە مەن بۇنىڭ ھەممىسىنى بۈگۈنكى مۇشۇ تېمىنى ئېچىش ئۈچۈن قەدەم، ھېلىقى ئاستىدىكى قەدەملىرىنى بىر ئورۇندىدىم دېسەم بولىدۇ. يەنى بۈگۈنكى ماۋزۇ ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ مەغلۇپ بولۇشى، مۇشۇ قېتىملىق سايلام، ئىسا يۈسۈپنىڭ ھېلىقى تۆتىنچى قېتىملىق پۇرسەتنى قاچۇرۇشى ۋە ھەتتا سۈرىيەدە مىڭلاپ جان بېرىشىمىز، مۇشۇ پۈتۈن ۋەقەلىكلەرنىڭ ھەممىسىنى بىر سۆزدە يىغىدىغان بىر تېما بۈگۈنكىسى. يەنى قېرىنداشلار، ئەگەردە سىز ئاۋسترالىيەگە كۆچۈپ كەلگەن بولسىڭىز، ئاۋسترالىيەدە بالىڭىزنى 11-سىنىپنى مۇشۇ يەردىن، يەنى تولۇق ئورتا ئىككىنى مۇشۇ يەردە ئوقۇتقان بولسىڭىز، بالىڭىز ئىنگلىزچە ئانا تىلى بولمىغانلىقى ئۈچۈن نېمە ئوقۇيدۇ؟ ESL دەپ، يەنى ئىنگلىزچە ئىككىنچى تىلى دېگەن سەۋىيەدىكى ئىنگلىزچە ئۆگىنىدۇ. بۇ جەرياندا يېرىم يىل، يەنى 11-سىنىپنىڭ كۆچمەن ئائىلىلەرنىڭ ESL ئوقۇۋاتقانلارنىڭ يېرىم يىل ئۆگىنىدىغان ياكى يېرىم يىل ئىزدىنىپ يازىدىغان ماقالىسىنىڭ ماۋزۇسى belonging ئىنگلىزچە. Belonging دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇيغۇرچە مەنسۇبىيەت. يەنى ئىنگلىزچىدە sense of belonging دەيدۇ، يەنى مەنسۇبىيەت تۇيغۇسى. ئۇيغۇرچىدا مەنسۇبىيەت تۇيغۇسى دەيمىز، تۈركچىدە ئائىدىيەت دەيدۇ. سىياسەت ئىلمىنى تۈركچە ئوقۇيدىغانلار ئۈچۈن. شۇڭا، يەنى بۇ يەردە نېمە ئىش قىلماقچى دېگەندە، كۆچمەن بولغان كىشىلەرنى، ئاۋسترالىيەگە كۆچۈپ كەلگەن كىشىلەرنى ئاۋسترالىيەگە مەنسۇپ كۆرىدىغان قىلىش ئۈچۈن يېرىم يىللىق تەربىيە ئوتتۇرا مەكتەپتىكى مۇشۇ سۆز ئۈستىدە بولىدۇ. ئىزدىنىدۇ، يەنى ئاۋسترالىيە دېگەن كىم ئۇ، تارىخىنى ئۆگىنىدۇ، ھەممە نەرسىنى ئۆگىنىدۇ. يەنى مەقسەت كۆچمەنلەرنى ئاۋسترالىيەگە قارىتا مەنسۇبىيەت تۇيغۇسى يارىتىش. بۇ نېمە ئۈچۈن مۇھىم؟ يەنى سىياسەتتە بىزنىڭ قېرىنداشلىرىمىز، يەنى بىزنىڭ مىللىتىمىز سىياسەتنى سويۇپ تاشلىۋېتىدىغان بولغاچقا، مەن سىياسەتنى بىلمىگەنلىكتىن ئۈچىنچى پارتىيە تاكتىكىسىنى ئىشلىتەمىدى دېسەم خاپا بولۇپ كېتىپتۇ بىزنىڭ بەزى قېرىنداشلار. ئەمەلىيەتتە سىياسەت سۆزلىشىش ئۈچۈن بىرىنچى بولۇپ سۆزلىشىدىغان تېما، بىرىنچى نەرسە سىياسىي مەنسۇبىيەت. يەنى بۇ سۆزدە مەن ھېلىقى يىگىتنى ئۆلتۈرىمىز، ئەمما ھەققىنى بېرىمىز، شۇنداقغۇ؟ مەن ھازىرغىچە بۇ ھاياتىمدا چەت ئەلدە مەيلى يازما، بەلكىم ئوقۇمىغان بولسام كەچۈرۈڭلار، ئەمما ئوقۇغىنىم ۋە ئاڭلىغىنىم، سۆزلەشكىنىمدە پەقەت بىرلا ئادەمنىڭ سىياسىي مەنسۇبىيەت دېگەن گەپنى ئاغزىغا ئالغىنىنى كۆردۈم چەت ئەلدە. ئۇ بولسىمۇ پروفېسسور ئابدۇرېشىت قارلۇق. يەنى دەيدۇكى، ھەتتا ئۇنى نەزەرىيەلەشتۈرۈشكە تىرىشىپتۇ. بىر شۇنداق بىر جۈملىنى ئاڭلىدىم ئاغزىدىن. كۈلتۈرەل مەنسۇبىيەت سىياسىي مەنسۇبىيەتنى بەلگىلەيدۇ، دېدى. بۇ نەزەرىيە توغرىمۇ، خاتامۇ، يا بۇ قانچىلىك ئاساسى بار، ئۇ يەرگە كىرمەيمەن. ئۇ باشقا تېما. ئەمما سىياسىي مەنسۇبىيەت دېگەن سۆزنى قىلغان بىردىنبىر ئادەم شۇ. ئەمما بىر سىياسىي كۈرەش، بىر داۋا قىلىشتىن بۇرۇن چۈشىنىدىغان ۋە قىلىشقا تەييار بولغان بىر قانچە نۇقتىلار بار. بۇرۇن ئېسىڭلاردا بولسا، سالاھىيەت دېگەن تېمىدا بىر پروگرامما قىلغانتۇق پىدائىيلار ئېكرانىدا. ئەمەلىيەتتە سالاھىيەت دېگەن ئۇ بەشىنچى، ئالتىنچى مۇھىم نەرسە. بىرىنچى مۇھىم نەرسە مەنسۇبىيەت. ۋە 70 يىللىق كۈرەش قىلىۋاتقان بىر مىللەتتە سىياسىي مەنسۇبىيەت دېگەن گەپنى ئاغزىغا ئالغان بىردىنبىر ئادەم بار. بىر تال ئادەم باركەن. بۇ بىر ئېچىنىشلىق. نېمە ئۈچۈن مۇھىم؟ مەن سىياسەتنى پوتبولغا مۇناسىۋەتلەشتۈرۈپ، نېمە قىلىشقا، ئانالىز قىلىشقا ئامراق. چۈنكى پوتبولدىن بىر مىسال بېرەي. ئىككى تەرەپ پوتبول ئوينايدۇ، مەيدانغا چۈشىدۇ. ئالدى بىلەن بىرىنچى قىلىدىغان ئىش نېمە؟ مەيدانغا كىرىشتىن بۇرۇن ھەممىسى فورمىسىنى كىيىدۇ، شۇنداقمۇ؟ كوماندىسىنىڭ فورمىسىنى. فورمىسىنىڭ نومۇرى بار، سپونسور قىلغان شىركەت بار. ئەمما ئەڭ مۇھىمى، كوماندىسىنىڭ لوگوسى بار. يەنى كوماندىسىنىڭ لوگوسى دېگەن نېمە دېگەندە، ئۇنىڭ مەنسۇبىيىتى، قايسى كوماندىغا تەۋەلىكى. بىز ئۇنىڭ قايسى فورمىنى كىيگىنىگە قاراپ، قايسى ۋارتاغا قارىتىپ توپ تېپىدىغىنىنى بىلىمىز. بۇ مەنسۇبىيەت ئۇ قەدەر مۇھىم نەرسىكى، مەنسۇبىيەت دېگەن بۇ سۆز ئەمەلىيەتتە باشقا سىياسىي تېرملارنى، باشقا سۆزلەرنى شەرھلەش ئۈچۈنمۇ مۇشۇ يەرنى ئاساس قىلىپ تۇرۇپ، مۇشۇ مەنسۇبىيەتنى ئاساس قىلىپ تۇرۇپ، باشقا سىياسىي تېرملارنى شەرھلىگىلىمۇ بولىدۇ. مەسىلەن، بىر كىشى سىياسىي مەنسۇبىيىتىگە سادىق بولۇپ، شۇ سىياسىي مەنسۇبىيىتى ئۈچۈن جان بەرسە، بۇنى قەھرىمان دېيەلەيمىز. بىر ئادەم ئۆزىنىڭ سىياسىي مەنسۇبىيىتىنى، ئاشۇ سىياسىي مەنسۇبىيىتىگە قارشى تەرەپتىكىلەر بىلەن ھەمكارلىشىپ، ئۆزىنىڭ سىياسىي مەنسۇبىيىتىگە زىيان بەرسە، بۇنى خائىن دېيەلەيمىز. ئەگەر بىر ئادەم ئۆزىنىڭ سىياسىي مەنسۇبىيىتىنى يوشۇرۇپ تۇرۇپ، قارشى تەرەپكە ئۆتۈپ تۇرۇپ، يەنىلا ئۆزىنىڭ سىياسىي مەنسۇبىيىتى تەۋە بولغان تەرەپكە خىزمەت قىلسا، بۇنى جاسۇس دېيەلەيمىز. يەنى قەھرىمان، خائىن، جاسۇس دېگەندەك ئۇقۇملارنىمۇ چۈشىنىشتە بىر مەنسۇبىيەت دېگەن سۆزنىڭ ئەتراپىدا چۈشەنسەك تامامەن بولىدۇ. يەنى مەنسۇبىيەت ئۇ قەدەر مۇھىم نەرسە. ئەمدى مەنسۇبىيەتنىڭ قانداق نەرسىلىكىنى ۋە ھەتتا ئاۋسترالىيە دۆلىتى دېگىنىمدەك، بالىلىرىڭىزغا ئاۋسترالىيەگە مەنسۇپ بولۇش ئۈچۈن بىر دوكترىن سىڭدۈرىدىغان بىر ئىش بار. يەنى مېڭە يۇيۇشنىڭ سەل يېنىكى، ئاۋسترالىيەگە تەۋە قىلىش ئۈچۈن. ئۇنىڭ كەينىدىن بۇ مەنسۇبىيەت نېمە ئۈچۈن يەنە مۇھىم دېگەندە، مەسىلەن، خەلقئارا مۇناسىۋەتلەر ئوقۇسىڭىز، دۆلەتكە دىپلومات بولسىڭىز، ياكى بولمىسا سىياسەت ئوقۇسىڭىز، ياكى بىر ئىستىخبارات ئورگانلىرىدا، مۇشۇ چەت ئەللەردە ياشاۋاتىمىزغۇ، پالانچى ھۆكۈمەت ئىشلەيدىكەن، ما پالانچى دۆلەت ئىشلەيدىكەن، ئاقسارايدا ئىشلەيدىكەن، مەيەردە ئىشلەيدىكەن دەيمىزغۇ. شۇ ئادەملەر، شۇ ئىشلىگەن ئادەملەر مەنسۇبىيىتى شۇ دۆلەتكە تەۋەمۇ ئەمەسمۇ دېگەن نۇرغۇن سىناقلاردىن ئۆتىدۇ، ئۆتكۈزۈلىدۇ. شۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بىر ئادەم دەيلى، بىر دۆلەتنىڭ، مونتېنېگرونى بېرەي، مونتېنېگرونىڭ ھۆكۈمىتىدە، دۆلەتنىڭ ھۆكۈمىتىدىمۇ بەك، دەۋلەتنىڭ، بيۇروكراتىك دەۋلەتنىڭ ئىچىدە خىزمەت قىلغان بولسا، ئۇنىڭغا ئاشۇ مونتېنېگرو دېگەن دەۋلەتكە سادىق ئىكەنلىكى توغرىسىدا نۇرغۇنلىغان سىناقلاردىن ئۆتكۈزۈلگەن ئادەم بولىدۇ. مەسىلەن، خەلقئارا مۇناسىۋەتلەر ئوقۇسىڭىز، مەلۇم يىلغا كەلگەندە، سىزدە ئازراق ئۈمىد كۆرسە شۇ دۆلەت، سىزدىن سورايدىغان سوئال شۇ. ئۆزەڭنى نەلىك كۆرىسەن دەپ سورايدۇ. سىز دەيسىز، تۇرۇۋاتقان دۆلىتىڭىزنى. مونتېنېگرولۇق كۆرىمەن دەيسىز. دېگەندىكى ئۇ ئادەم دەيدۇ سىزگە، ئۆزۈڭنىڭ مىللىتىڭنىچۇ، كەلگەن دۆلىتىڭنىچۇ، نېمەڭگە قارىساق، تارىخىڭغا قارىساق، چاينا تۇرىدۇ، سەن خىتاي دەپ كۆرەمسەن؟ دېگەندىن كېيىن سىز دەيسىز، يا، مەن ئۇيغۇر دەپ كۆرىمەن، مەن شەرقىي تۈركىستانلىق دەپ كۆرىمەن دېگەندىن كېيىن كېلىدىغان سوئال شۇ. ئەگەر بىر كۈنى مونتېنېگرو بىلەن، بۈگۈنكى دۆلىتىڭ بىلەن ئاشۇ شەرقىي تۈركىستان ئوتتۇرىسىدا ئۇرۇش چىقسا، قايسى تەرەپتە تۇرىسەن دەيدۇ. ئەگەردە سىز شەرقىي تۈركىستان تەرەپتە تۇرىمەن دېسىڭىز، سىزنىڭ ئۇ مونتېنېگرو دۆلىتىدە خىزمەت قىلىش، يەنە بىر يەرگە ئۆرلەش، چىقىش نېمىڭىز تۈگەيدۇ، يولىڭىز كېسىلىدۇ. ئەگەر سىز مونتېنېگرو تەرەپتە تۇرىمەن دېسىڭىز، بىرىنچى سىناقتا ئۆتكەن بولىسىز. ئاندىن كېيىن نۇرغۇن-نۇرغۇن سىناقلار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىياسىي مەنسۇبىيەت، ئاباي دېگىنىمدەك، پۇتبولچىنىڭ قايسى فورمىسىنى كىيگىنى، قايسى ۋارتاغا قارىتىپ توپ تېپىپكىنىنى بەلگىلىگەندەك، سىياسىي مەنسۇبىيەتمۇ كىشىنىڭ كىمگە سادىق ئىكەنلىكىنى بەلگىلەيدۇ. كىم ئۈچۈن خىزمەت قىلىدىغىنىنى بەلگىلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن سىياسىي مەنسۇبىيەت سىياسەت ئىلمىنىڭ بىرىنچى نۇقتىسى. سىياسەتكە كىرىشتىن بۇرۇن بىرىنچى ئېنىق قىلىدىغان نەرسە سىياسىي مەنسۇبىيەتتىن باشقا نەرسە ئەمەس. شۇڭا قېرىنداشلار، بۇنى چۈشىنىۋالغاندىن كېيىن مەنسۇبىيەتنى، ئەمدى نېمە ئۈچۈن ئەخمەتجان قاسىم توغرۇلۇق نەرسە چىقاردىم؟ ئەخمەتجان قاسىم توغرۇلۇق تالاش-تارتىش قىلىش بۈگۈن پايدىسىزمۇ؟ زىيانلىقمۇ؟ ھازىر بەك زىيانلىق بولۇپ كېتەمدۇ بىزگە؟ ياكى بولمىسا تارىختىن دەرس چىقىرىدىغان بەزى بىر نۇقتىلار بۈگۈنگىچە مۇناسىۋەتلىكمۇ؟ مەسىلەن، ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيىتىمىزنىڭ مەغلۇپ بولۇشىنىڭ سەۋەبىنى خۇلاسىلىگەن تارىخچىدىن قانچىسى بار؟ نېمە ئۈچۈن مەغلۇپ بولدى ئىككىنچى جۇمھۇرىيەت؟ بۇنىمۇ يىگىتنى ئۆلتۈرىمىز، ئەمما ھەققىنى بېرىمىز. ئەركىن ئەكرەم ئەپەندىمنىڭ بىر نەرسىسى، بىر نېمە بار، قىسقا جاۋابى بار بۇنىڭغا. نېمە دەيدۇ؟ ئىنىسىياتىپ بىزنىڭ قولىمىزدا ئەمەستى دەيدۇ. نېمە دېگەن گەپ؟ ئىنىسىياتىپ بىزنىڭ قولىمىزدا ئەمەستى دېگەن، ئاتنىڭ چۇلۋۇرى بىزنىڭ قولىمىزدا ئەمەستى دېگەن گەپ. خەقنىڭ قولىدىتى دېگەن گەپ ياپىلاق تىلدا. ئۇنداق بولسا بىراز ئاچايلى بۇنى. مەنمۇ شۇنىڭغا قوشۇلىمەن. ئىنىسىياتىپ بىزنىڭ قولىمىزدا ئەمەستى. ئۇنداق بولسا قانداق قىلىپ ئەمەستى بىزنىڭ قولىمىزدا؟ بۇنى بىراز ئاچايلى. يەنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىدە بېشىدىكى ئادەم، يەنى جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا يوق ئادەملەر، كېيىن كىرگەن ئادەملەر بار. قۇرۇلغان ۋاقتىدىن بار ئادەملەر. ئەمدى بۇ ئادەملەرنىڭ ھەر بىرسىنىڭ تۇغۇلۇپ ئۆسكەن، ئوقۇپ يېتىلگەن، ئىشلىگەن، ئەسكەر بولغان بولسا ئەسكەر بولاپ ئوق يېگەن، ئۇنىڭدىن كېيىن نەدە تەربىيەلەنگەن، پۈتۈن ھاياتىي تارىخىنى تەتقىق قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ سىياسىي مەنسۇبىيىتىنى بەلگىلىگەن ۋاقتىمىزدا كۆرىمىزكى، بىزنىڭ ھۆكۈمىتىمىزنىڭ ئىنىسىياتىپنى قولىدا تۇتالماسلىقىنىڭ سەۋەبى، مەنسۇبىيىتى سوۋېت ئىتتىپاقىغا تەۋە بولغان ئادەملەر، مەنسۇبىيىتى شەرقىي تۈركىستانغا تەۋە بولغان ئادەملەردىن كۈچلۈك ۋە جىق كەپ قالغان. بۇنى ئېنىق كۆرىسىز تارىختا. ھە، ئەمدى تارىخنى ئۇ ياققا بۇراپ، بۇ ياققا بۇراپ، دوپپىلىق داھىي، ھېلىقى دوپپا بايرىمىدا دوپپىلىق داھىي، كاستيۇم بايرىمىدا كاستيۇملۇق داھىي، بۇرۇت بايرىمىدا بۇرۇتلۇق داھىي، قىسىقلار بايرىمىدا قىسىقلىق داھىي دەپ چىقسىڭىز، ئۇ باشقا. ئەمما مەنسۇبىيەت دېگەن نەرسىنى، سىياسىي مەنسۇبىيەت دېگەن نەرسىنى چۈشىنىپ تۇرۇپ، ھەر بىرسىنىڭ مەنسۇبىيىتىگە قارىسىڭىز، ئېلىخان تۆرە باشچىلىقىدىكى شەرقىي تۈركىستانغا مەنسۇپ كۆرگەن ئۆزىنى، شەرقىي تۈركىستاننىڭ مەنپەئەتىنى ھەممىدىن يۇقىرى كۆرگەن ئادەملەرنىڭ قانداق يالغۇز قالدۇرۇلغىنىنى ۋە ئاخىرسىدا ئېلىپ كېتىلگەنلىكى بىر كۈندە دېگىنى چۈشىنىسىز. چۈنكى مۇنداق ئويلايلى، 46-يىلى بىز ماناس دەرياسىدا توختىدۇق. شۇ ۋاقىتتىكى رەھبەردىن بىرسى، بىز تىنچلىق ئۈچۈن ئىستىقلالىيەت دېگەن سۆزدىن ۋاز كەچتۇق دېدى. يەنى تىنچلىق ئۈچۈن مۇستەقىللىقتىن ۋاز كەچتۇق دېدى. ۋە بۇ كېلىشىم، تىنچلىق كېلىشىمى ئۆلكە خەلقىگە پايدىلىق دېدى. ئۆلكە دېگىنى شىنجاڭنى بىر ئۆلكە كۆرىدۇ. خىتاينىڭ ئۆلكىسى. ئەنە شۇ ۋاقىتلاردا، ھەتتا كېيىن 48-يىللارغا كەلگۈچە، ھەتتا 49، 10-ئايلاردا. چۈنكىچۇ قېرىنداشلار، مانىمۇ چۈشىنىڭلار جۇمۇ، 49-يىلى 10-ئاينىڭ بىرىنچى كۈنى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندا، شەرقىي تۈركىستاننى تېخى بېسىۋالالمىغان. شەرقىي تۈركىستانغا خىتاي كومپارتىيىسىنىڭ ھېلىقى ئارمىيىسىنىڭ كىرىشى 49-يىلى 12-ئاينىڭ 20سىدە. يەنى شەرقىي تۈركىستان تېخى باتتى. مەن بۇ يەردە نېمە دېمەكچى دېسەڭلار، 49-يىلى 8-ئايدىن 10-ئايغىچە ئامېرىكىلىقلار، رۇسلار سىلەرنى ساتىدۇ، ساتتى، بىز دۆلەتنى قۇرۇپ بېرەيلى دەپ بىزنىڭ رەھبەرلەر بىلەن ئالاقىلىشىش ئۈچۈن شۇنچىلىك كۈچىگەنلىكىنى كۆرۈۋاتىمىز ھازىر تارىخىي مەنبەلەردىن. ئويلاپ بېقىڭلار. ئېلىخان تۆرە ئەگەر بولغان بولسا 49-يىلى، يەنى جۇمھۇرىيەتنىڭ بېشىدا، مارشال تېخى ئەڭ يۇقىرى ھەربىي ئورۇندا. ئۇ ۋاقتىدا ئېلىخان تۆرە ئامېرىكىلىقلارغا ماقۇل دەمتى، ياق دەمتى؟ ئېلىخان تۆرىنىڭ ئېلىپ كېتىلىشىنىڭ سەۋەبى مۇشۇ ئىدى. يەنى ئامېرىكىلىقلارغا ماقۇل دەيتتى، ھەتتا ئامېرىكىلىقلارنىڭ پىلانلىرىمۇ چىقتىغۇ. ھەتتا ئۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ كۈچى يەتمىسە، ھىندىستاننىڭ مۇسۇلمانلىرىدىن ياردەم تەلەپ قىلىش دېگەندەك نېمىلىرى بار. شۇنىڭ ئۈچۈن سىياسىي مەنسۇبىيىتى شەرقىي تۈركىستانغا ئائىت بولغان ئېلىخان تۆرە تەرەپتىكىلەر ئاجىز قالغاچقا، ئىككىنچى جۇمھۇرىيەت سوۋېتنىڭ ئىنىسىياتىپىنى ئۆزىنىڭ، يەنى سىياسىي مەنسۇبىيىتى ئۆزىگە، سوۋېتقا تەۋە بولغان ئادەملەرنىڭ قولى بىلەن يوق قىلىندى. بۇ يەنە شۇ سىياسىي مەنسۇبىيەتمۇ يەنە شۇ قېتىم ئەشەدە مۇھىم نەرسە ئىدى. ئەمدى بۇ قېتىم تۈركىيەنىڭ سايلىمىغا قارىساقمۇ يەنە شۇ. بۇ قېتىم تۈركىيەنىڭ سايلىمىدا شۇ نەرسە ناھايىتى ئېنىق بولدىكى، بىز ھېلىقى ئۆزىمىزگە ياردەم قىلغان ياكى ئۆزىمىزگە ياخشى كۆرۈنگەن، قانچىلىك ياردەم قىلغىنىنى تېخى بىلمەيمىز ھازىر. ياخشى كۆرۈنگەن، ۋاي بىزنى بېشىمىزنى سىلىغاندەك كۆرۈنگەن تەرەپلەرنى دادا تۇتۇۋېلىش كېسىلىمىز باركەن بىزنىڭ. تارىختىمۇ بار ئىكەن بۇ، ھازىرمۇ باركەن. يەنى پەقەت تۈركىيەدە مېنىڭ دېگىنىم ئانىڭغا بېلەت تاشلاپ، ئانى سايلا دېگەنلىك ئەمەس. سىياسەتتە ئۈچىنچى پارتىيە تاكتىكىسى دەيدىغان بىر نەرسە بار. ئاۋسترالىيەدە، مەسىلەن، ئىككى چوڭ پارتىيە بار، بىر كىچىك پارتىيە بار. بۇ ئىككى چوڭ پارتىيە ھۆكۈمەتكە كېلىدۇ داۋاملىق. ئەمما بەزىدە ئىككى پارتىيە تەپمۇتەڭ پارلامېنت ئەزاسى چىقىرىپ قالىدۇ. ئۈچىنچى پارتىيەنىڭ بارى يوقى بەش تال پارلامېنت ئەزاسى بار. ئەمما ئۈچىنچى پارتىيە بەلگىلەيدۇ كىمنىڭ ھۆكۈمەت بولىدىغىنىنى. ئۈچىنچى پارتىيە قايسى تەرەپكە ئۆتسە، شۇنىڭ دېگىنى ھېساب. شۇنىڭ ئۈچۈن بىز ئۈچىنچى پارتىيەگە لوببىچىلىق قىلىمىز، يەنى يېشىللار پارتىيىسىگە. ئۈچىنچى پارتىيە ئاپىرىپ، ھۆكۈمەت بولغان تەرەپكە شەرت قويغان ۋاقتىدا شەرقىي تۈركىستان، ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى، ئۇ بۇ دېگەندەك مەسىلىلەر ئەشەدە ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن، كۈن تەرتىپكە ئەكېلىش ئۈچۈن ئۈچىنچى پارتىيەگە ئىشلەيمىز، يەنى لوببىچىلىقنى. بۇنى بىز يىللاردىن بېرى قىلىۋاتقان نەرسە. مېنىڭ دېگىنىم پەقەت شۇتى، يەنى ئۈچىنچى پارتىيەگە ئويلاپ بېقىڭلار، ئۈچىنچى پارتىيە ئەسلى مۇھەررەم ئىنجە ئىدى، لېكىن بىر كاسسېتنىڭ ئىشى چىقتى، ئۇ چېكىندى. سىنان ئوغان. سىنان ئوغانغا ئىشلەپ، ئۇنىڭغا لوببىچىلىق قىلىپ، نەق مېنىڭ ئالدىن مۆلچەرلىگىنىمدەك، ئىككىنچى تۇردا كىمنىڭ ھۆكۈمەت بولىدىغىنى، قايسى تەرەپتە نېمە ئىش بولىدىغىنىدا بىر سىياسىي بازارلىق، سودىلىق قىلالايدىغان يەرگە كېلەلدى. شۇ ۋاقتىدا نېمە ئۈچۈن سىنان ئوغان تۈركىيەدىكى بارلىق شەرقىي تۈركىستانلىقلارغا پاسپورت بېرىلىشى كېرەك، ۋەتەنداشلىق بېرىلىشى كېرەك، شەرقىي تۈركىستان توغرىسىدا ئىككى ئېغىز گەپ قىلىش كېرەك دېگەن گەپنى نېمە ئۈچۈن دېمىدى؟ شۇ يەرگە نېمە ئۈچۈن ئەكېلەلمىدۇق؟ ئۈچىنچى پارتىيە تاكتىكىسىنى نېمە ئۈچۈن ئوينىيالمىدۇق؟ مېنىڭ سورىغان سوئالىم شۇتى. ئەمما ئاخىرسىدىكى سايلامدىن كېيىن، ھېلىقى گۈلقەقەلەر ئېچىلىپ كەتكەن ھېلىقى ئىنكاسلاردىن كېيىن شۇنى كۆردۈمكى، ھېلىقى مەنسۇبىيەت مەسىلىسى تېخىچە مەۋجۇتكەن. ھېلىقى مەنسۇبىيەت مەسىلىسى. يەنى ئۆزەڭنى شەرقىي تۈركىستانغا مەنسۇپ كۆرەمسە ياكى تۇرۇۋاتقان دۆلىتىڭگە مەنسۇپ كۆرەمسە دېگەن سوئال تېخىچە مۇھىمكەن. ھەم تېخى تۇرۇۋاتقان دۆلىتىگىمۇ ئەمەس، بىر پارتىيەگە. ئۇندىن باشقا، ئامېرىكىدىمۇ بىر پارتىيەگە مەنسۇپ، بىر پارتىيەنى دادا تۇتۇۋېلىش ھادىسىسى مەۋجۇت. يەنى ھېلىقى ئىندىجېنس پىپل بولاپ قېلىش مەسىلىسىمۇچۇ شۇ بىر پارتىيەگە قوللاش، چىرايلىقى، سەل سەترەكى يالاقچىلىق قىلىش ئۈچۈن بولغان ئىش، ئاشۇ ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىگە زىيانلىق ئىش شۇ يەردە قىلىنغان. ئاشۇمۇ شۇ بىر پارتىيەنى دادا تۇتۇۋېلىپ بولغان ئىش. يەنى سىياسىي مەنسۇبىيەت مەسىلىسى ئاشۇمۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر ئەمدى خەلقئارا تەشكىلاتلار بىرلىكى ئۈچىنچى پارتىيە تاكتىكىسىنى ئويناپ، ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى بىر قېتىم كۈن تەرتىپكە ئەكېلىشكە يارىمىغان بۇ تەشكىلات غەربكە يۈزلىنەرمىش ئەمدى ئالدىمىزدا. باش كاتىپىنىڭ ئېكراندا دېگەن گېپىگە، غەربكە يۈزلىنىدىكەن. مەن بىر سوئال سوراي. سىلەر بۇ مەنسۇبىيەت مەسىلەڭلار بىلەن غەربكە يۈزلەندىڭلار دەيلى. بىر غەرب دۆلىتى سىلەرگە شۇنداق ياخشى بىر تەكلىپ سۇندى، پىلان سۇندى. بۇ پىلان شەرقىي تۈركىستانغا ئىنتايىن پايدىلىق، ئەمما ئاق پارتىيەگە زىيانلىق. قانداق قىلىسىلەر، بۇ تەكلىپنى قوبۇل قىلامسىلەر، قىلمامسىلەر؟ ئالدىنقى سايلامدا قىلغان ئىپادەڭلار شۇنى ئىسپاتلىدىكى، ئاۋۋال ئاق پارتىيەگە پايدىلىق بولاپ، ئاندىن كېيىن شەرقىي تۈركىستانغا پايدىلىق بولسا قىلىدىكەنسىلەر. ئەمما دەل تەتۈرىنى سوراپ باقاي. ئەگەر بىر تەكلىپ غەربنىڭ سۇنغان ئاق پارتىيەگە پايدىلىق، شەرقىي تۈركىستانغا زىيانلىق بولسىچۇ، بۇنى ھېچ چېكىنمەي قىلىدىكەنسىلەر. يەنى مەنسۇبىيەت مەسىلىسى ھازىرمۇ مەۋجۇت ئىكەن. ئۇندىن باشقا، يەنە مەن نېمىلەرنى ئاڭلىدىم دېسەڭلار، قېرىنداشلار، ئۆتكەن 4 يىللىق داۋانىڭ ئىچىدىكى ئۇچرىشىش يا سۆھبەتلەر جەريانىدا. بەزى قېرىنداشلار دەيدۇ، بىز 99-يىل دەمدۇ، 2000-يىل دەمدۇ، تالىبانغا بەيئەت قىلىۋالغانتۇق دەيدۇ. بىز تالىبانغا بەيئەت قىلغانتۇق، ئاشۇ ھازىرمۇ كۈچكە ئىگە دەيدۇ. يەنى ئامېرىكىدىكى بىرلىرى ئۇ يەردە بىر پارتىيەگە بەيئەت قىلىپ بىزنى ئىندىجېنس قىلسا، تۈركىيەدىكىلىرى ئۇ يەردە بىر پارتىيەگە بەيئەت قىلىپ يەنە بىر نېمە قىلسا بىزنى. ئەمدى يەنە بىرلىرى يەنە تالىبانغا بەيئەت قىلىپ يەنە بىر نەرسە قىلسا. شەرقىي تۈركىستاننىڭ ئىشىنى كىم قىلىدۇ، قېرىنداشلار؟ قاچان شەرقىي تۈركىستانغا بەيئەت قىلىمىز؟ ھە؟ يەنى بىز شەرقىي تۈركىستان ئۇلۇسچىلىرى بولۇپ تونۇلدۇق. شەرقىي تۈركىستان ئۇلۇسچىلىرى بەيئەت قىلىدىغان پەقەت ۋە پەقەت بىرلا يەر بار، قېرىنداشلار. بىز لاگېرلاردا يېتىۋاتقان ياكى بولمىسا بالىلىرى لاگېرلاردا ئۆلتۈرۈلگەن شەرقىي تۈركىستانلىق ئانىلارغىلا بەيئەت قىلىمىز. باشقا ھېچقانداق دۆلەتكە بەيئەت قىلمايمىز، قېرىنداشلار. بىزنىڭ سىياسىي مەنسۇبىيىتىمىز شەرقىي تۈركىستانغا ئائىت. نە بىر يەرگە، نە بىر ئاقسارايغا، ھېلى ئاقساراي توغرىسىدا بىر نەرسىنى چىقىرىمەن. ئاقسارايغا كېلىمىز، نە بىر ئەنقەرەنىڭ بىر گۈمبىزىگە، نە بىر ئافغانىستاننىڭ بىر تېغىغا بەيئەت قىلمايمىز، قېرىنداشلار. شەرقىي تۈركىستان بىزنىڭ بىردىنبىر سىياسىي پايتەختىمىز. شەرقىي تۈركىستان. شۇنىڭ ئۈچۈن مەنسۇبىيەت سىياسەتكە باشلاشتا بىرىنچى بولۇپ ئېنىق بولۇشى كېرەك بولغان نەرسە مەنسۇبىيەت. كىمنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىسەن دېگەن نەرسە. ئەمدى بىراز دىنىي ئۆلىما ئۇستازلارغىمۇ بۇ يەردىن بىر چىقىرىدىغان نەرسە بېرەي. چۈنكى شۇ ئۇ يەر بۇ يەرگە بەيئەت قىلىۋالغاچقا ئاز بولمىغان جانلارنى بەردۇق. بۇ يەردە دىنىي ئۇستازلارنىڭ، ئۆلىمالارنىڭ، ئىلىم ئەھلىلىرىنىڭ بىر تىپ بېرەي دەي، يەنى. ئىنگلىزچە بولۇپ قالدى بۇ گېپىم، ئۇيغۇرچىسىنى بىلمەيمەن. نېمە ئۈچۈن مىڭلىغان قېرىنداشلىرىمىز باشقا يۇرتلاردا، تاغلاردا، باغلاردا جېنىنى قۇربان قىلىدۇ، جېنىدىن زامىن بولىدۇ ياكى؟ نېمە ئۈچۈن؟ بۇنىڭ سەۋەبى بەكلا ئاددىي، ئەمەلىيەتتە بىرلا جۈملە. نېمە ئۇ؟ شەرقىي تۈركىستان مۇقەددەسلەشتۈرۈلمىسە، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشى ئىبادەتلەشتۈرۈلمىسە، ئىنسانلار جەننەت ئىزدەپ باشقا يەرگە كېتىدۇ. ئۆلىما ئۇستازلار. بۇ گېپىم سىلەرگە ھېلىقى دەرس بەرگەندەك بولماي، پەقەت بىر ۋىزىيوندا بىر تىپ بەرگەن بولاي. ئەمدى يا شەرقىي تۈركىستان كۈرىشىنى، يەنى ھازىر بىزنىڭ قۇتۇلۇشىمىزنىڭ يولى شۇ. بىر تۈركۈم ياش، يېڭى بىر ئەۋلاد شەرقىي تۈركىستانلىقلار شەرقىي تۈركىستانغا سىياسىي مەنسۇبىيىتى پەقەت ۋە پەقەت شەرقىي تۈركىستانغا ئائىت بولغان بىر ياش، بىر ئەۋلاد يېڭى كادرو يېتىشىپ چىقىشى كېرەك. ئاندىن كېيىن ۋەتەن مۇقەددەسلەشتۈرۈلۈشى كېرەك، شەرقىي تۈركىستان مۇقەددەسلەشتۈرۈلۈشى كېرەك. ئاندىن كېيىن شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشى ئىبادەتلەشتۈرۈلۈشى كېرەك. شۇ ۋاقتىدا بىزنىڭ نىشانىمىز، ھەممە نېمىمىز ئېنىق بولغان ھالدا ۋەتەن ئۈچۈن جان بېرىمىز. باشقا يەردە خەق ئۈچۈن جان بەرمەيمىز. بۇ يەردە يەنە بىر نۇقتىنى ئۇنتۇماڭلار، قېرىنداشلار. ھەر قانداق دەۋلەت ئۆزىنىڭ مەنپەئەتىگە كەلگەن ۋاقتىدا سىزنىڭ مەنپەئەتىڭىزنى ئىككىنچى، ئۈچىنچى ئورۇنغا قويۇپ قويىدۇ ۋە ھەتتا ساتىدۇ. بۇ نەرسە ئۇ قەدەر ئېنىق. تارىخ قايتا-قايتا، قايتا-قايتا، قايتا-قايتا تەكرارلايدۇ. مۇشۇ، يەنى ئىنسانلار، «مېنى ساتمايدۇ» دەپ ئىشىنىپ قالغان خاتالىقنى تەكرارلايدۇ ئەمەلىيەتتە. ئەمەلىيەتتە تارىخ تەكرارلانمايدۇ. ئىنسانلار تارىختىن دەرس چىقارمىغاچقا، ئوخشاش خاتالىقنى تەكرارلاپ، ئوخشاش نەتىجە ئالىدۇ داۋاملىق. ئۇنداقتا، ئاخىرقى نۇقتا. شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تارىخىدىن نېمە ئۈچۈن دەرس چىقارمىدۇق؟ نېمە ئۈچۈن؟ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تارىخىدىن دەرس چىقىرىدىغان نۇقتىلارنى نېمە ئۈچۈن قاچۇردۇق؟ تارىخچىلىرىمىزنىڭ بۇ يەردىكى مەسئۇلىيىتى نېمە ئىدى؟ مەن داۋاملىق ئېكرانلاردا دەيمەن. بىز مۇشۇ تارىخىي نۇقتىلارغا كەلگەن ۋاقتىدا پەقەت دەرس چىقارمىغان مىللەت دەپ. ئۇنداقتا بىز تارىخىمىزدىن نەتىجە چىقارمىدۇق دېيىشتىن بۇرۇن، قېرىنداشلار، تارىخچىلىرىمىزغا بىر قاراپ باقايلى. ۋە مەن مۇشۇنىڭ بىلەن بىزنىڭ بۇ مىللىتىمىز تارىخىنى چىقىرالامدۇ، تارىخىنى قانداق قىلىدۇ، خۇلاسىلىيەلەمدۇ، تارىخچىلىرىمىزنىڭ ئەھۋالىدىن مەن سىلەرگە بىر مىسال بېرەي. مېنىڭ ھازىر ئوقۇيدىغىنىم، يەنى سىياسىي مەنسۇبىيەتنى تەتقىق قىلىپ، تارىختا نېمە ئۈچۈن مەغلۇپ بولدۇق دېگەن نۇقتىنى بىزگە ئىزاھلاپ، شەرھلەپ بېرىش ئەسلى مېنىڭ ئىشىم ئەمەس. تارىخچىلارنىڭ ئىشى. ئەمما مەن سىلەرگە شۇنى شەرھلىشى خىزمىتى بولغان، ۋەزىپىسى بولغان تارىخچىلاردىن بىرسىنىڭ سىياسىي مەنسۇبىيەت توغرىسىدىكى چۈشەنچىسىگە قارىتا بىر نۇقتىسىنى ئىپادىلىگەن بىر نەرسە ئوقۇپ بېرىمەن، قېرىنداشلار. ئۆزۈڭلار تېپىپ ئوقۇۋېلىڭلار ئاخىرسىنى. باشلاپ كەتتىم. ئاقساراي دېگەن بۇ ئىبارە كىشىگە تولىمۇ جاراڭلىق، جەزبىدار، گۈزەل بىر تۇيغۇ بېرىش بىلەن بىرگە، دۇنيانىڭ ئەڭ قۇدرەتلىك دۆلىتى پىرېزىدېنتىنىڭ تۇرالغۇسى ۋە خىزمەت بىناسى بولۇش بىلەن ئىنسانىيەت ئالىمىدىكى ھەرقانداق كىشىنىڭ كۆز ئالدىدا قۇدرەت، كۈچ-قۇۋۋەت، ئادالەت ۋە ھۆرلۈكنىڭ سىمۋولى سۈپىتىدە جۇلالىنىدۇ. دۇنيادا ئىنسانىيەت مىللىي قىرغىنچىلىقنىڭ نېمىلىكىنى ئۇنتۇپ قالغان 21-ئەسىردە، ئەنە شۇ قىرغىنچىلىققا ئۇچراپ، دۇنياغا قىرغىنچىلىق دېگەن مەزكۇر ئاتالغۇنى قايتىدىن ئەسلىتىۋاتقان چارىسىز بىر مىللەتنىڭ ئۇيغۇر قىزى، ئەمما يەنى ئۆزىنىڭ قىزىنىڭ ئاقسارايغا كىرىشىنى يازغان نەرسىكەندە. ئاشۇ ھازىر ئوقۇغىنىمدىن بىراز ئاستىدىن كېيىن مانداق جۈملە بار. سىزگە قوش مۇبارەك بولسۇن، قەدىرلىك قىزىم. مىليونلىغان ئامېرىكىلىقلار قەدەم بېسىشنى ئارزۇ قىلىدىغان، مىليونلىغان ئامېرىكا ياشلىرىنىڭ خىزمەت چۈشى بولغان ئاشۇ مۇقەددەس ئاقسارايدا ئىشلەش پۇرسىتىگە ئېرىشىپ، ئۆزىڭىزنىڭ پۇقرالىق بۇرچىڭىزنى ئەقىل-پاراسىتىڭىز ۋە تالانتىڭىز بىلەن بىرلەشتۈرۈپ، بۇ دۆلىتىمىزگە خىزمەت قىلىۋاتقانلىقىڭىزغا مۇبارەك ۋە تەشەككۈرلەر بولسۇن. مېنىڭ گېپىم مۇشۇ يەردە تۈگىدى. ئەمدى قېرىنداشلار، ھەممىڭلار ئاللاغا ئامانەت. ئۇنتۇماڭلار، سىياسىي مەنسۇبىيىتىنى ئېنىق قىلالمىغان بىر مىللەت كىمگە ئىشلەۋاتقىنىنى بىلمەي تۇرۇپ يوقىلىپ كېتىدۇ دۇنيادا. شەرقىي تۈركىستانغا پەقەت ۋە پەقەت شەرقىي تۈركىستانغا سىياسىي مەنسۇبىيىتى، شەرقىي تۈركىستانغا تەۋە بولغانلار خىزمەت قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىياسىي مەنسۇبىيەتكە ئالاھىدە دىققەت قىلايلى، قېرىنداشلار. ھەممىڭلار ئاللاغا ئامانەت.